کیم اگر توبه ائدرسه، اوزو آللاها گئدرسه، اونا جنت اولاجاق دائما قسمت. بو دا اصلینده سعادت، ابدیت. ییغدیغین مال قیسا مدت چاتاجاق کارووا، قارداش. بونو درک ائیله‌یه‌سن کاش. قوجالیرسان، دا اؤتور یاش. گله‌جک واخت، قویاجاقلار سینه‌وین اوستونه بیر داش. قالاجاقسان ائله چاش-باش. او زامان درک ائده‌جکسن نه اوغول وار، نه ده یولداش. نه ده کی گلمه‌یه‌جک دادا او گون ائوده‌کی داش-قاش، گله‌جک خیلی وطنداش وطنیندن. توتاجاقلار کفنیندن، دیده‌جکلر بدنیندن اتووی حیصه به حیصه. بودور غصه، بودور وحشت، بودور دهشت و جهنمده اولان ایستی حرارت سنی دائم آلاجاق آغوشونا. سن دؤزه‌جکسنمی بونا؟ یوخ. سببی واردی، جیلیزسان و ضعیفسن، اؤزووو ساتما، حییفسن. چوخو آزلا دییشیرسن، نه حریفسن. آرادا باشیوی قالدیر گؤیه، بیر ائیله نظر. یاتما بشر، گؤر نه قدر کوره سمادا دوزولوب دؤور ائله‌ییر. کیم بونلارا امر ائله‌ییر؟ گؤر بو بشر فیکیر ائله‌ییر کی، بیری توققوشسا بیری ایله داغیلار کلی و عالم، یاشاماز بیر نفر آدم. دئمه‌لی، بورادا میزان وار، یارادان وار، آچوخ ائوده قوران وار و نیشان وار. گؤره‌جکسن یاغیشی کیمدی سپن یئر اوزونه، هم بولودو پرده کیمی کیمدی چکن یئر اوزونه. بو قدر بیتکیلری کیمدی اکن یئر اوزونه؟ اطرافا باخ، نه قدر نوعده چیچک وار، هره‌سینده اؤزونه مخصوص اولان رنگ و بزک وار. او چیچکدن اؤزونه روزی تاپان قورد و بؤجک وار، کپنک وار. بیری استحصال ائدیر بال، او بیری قورددا ایپک وار. هامیسینی گؤز گؤرور آشکار، بونلاری خلق ائله‌ین وار. نه ائدیبدیر سنی وادار ائده‌سن آللاهی انکار؟ سببی واردی جهالت، یعنی غفلت. نییه سن آلمادین عبرت؟ او گئدنلر نه آپاردی؟ بو حیات سانکی قاطاردی، سنی ده میندیره‌جکلر، ائله‌ییب سورغو-سؤال دیندیره‌جکلر. دئیه‌جکلر، جاوابین وئر. بو قدر مال کی ییغیبسان، حسابین وئر، کیتابین وئر. قالاجاقسان او زامان لال. ووراجاقلار او یئکه بوینووا قاندال. قوراجاقلار یئکه تونقال، یاناجاقسان. نه قدر مال کی ییغیبسان، داناجاقسان. نه قدر حقه گیریبسن، هامینی آختاراجاقسان، ییخیلیب یالواراجاقسان، اؤپه‌جکسن اونلارین ال-آیاغیندان. توتاجاقسان بالاغیندان. دئیه‌جکسن کی، الهی، بو گناهی ائله‌ین من. بونو انسان ائله‌مزدی، نه ده حیوان ائله‌مزدی. نه‌یی کی من ائله‌دیم، میللته شیطان ائله‌مزدی. چکه‌رک آه، دئیه‌جکسن، منی قایتار گئری آللاه، ائله‌ییم نفسیمی اصلاح، دئیه‌جکلر، داها گئجدیر. بو عؤمور مدتی کئچدی. بونو دونیادا ائدئیدین، ابدی نورا گئدئیدین. توتاجاقلار او یالانچی ککولوندن ائله محکم، سورویوب آتشه دوغرو آتاجاقلار، چکه‌سن غم. دئیه‌جکلر، سنه‌دیر دائمی مسکن بو جهنم، بنی آدم. بونو یازدیم شعرا سوره‌سینین حقینی ادا ائتمک اوچون من. دوشونوب درک ائده‌سن سن و جمعیتله برابر اولاسان تن. رسول الله دا بویورسون. رسول الله دا قیامتده بویورسون. حاجی ائلشن، سنه احسن. بورادیر حاقی دئین بنده‌لره دائمی مسکن. بویورون جنت اعلایا اوزو شن. بویورون جنت اعلایا اوزو شن. الله قبول ائله‌سین. چوخ، چوخ واخت توتماق ایسته‌میرم ان‌شاءالله. من روحانی‌نین، اونلار خانیم زهرانین پاک روحونا صلوات.